अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का हमारा टॉपिक है डेली यूज सेंटेंसेस, रोज़मर्रा इस्तेमाल होने वाले अल्फाज। गुड लक, हज़्ज़ुन सईदुन, हज़्ज़ुन सईदुन, हज़्ज़ुन सईद। यू आर लेट, अंत मुतअख्खिरुन, अंत मुतअख्खिरुन। You are late, أنت متأخر. Who is next? Who is next? من التالي، من التالي، من التالي. Who is she? Who is she? من هي؟ من هي؟ من هي؟ Who is that man? Who is that man? من هو هذا الرجل؟ من هو هذا الرجل؟ من هو هذا الرجل؟ Who is built it? Who built it? من بناه؟ من بناه؟ من بناه؟ Who is built it? من بناه؟ They heard. They heard. إنهم يؤلمون، إنهم يؤلمون، إنهم يؤلمون، إنهم يؤلمون. She got angry. She got angry. حصلت غاضبة، حصلت غاضبة، حصلت غاضبة. She is a teacher. She is a teacher. هي معلمة، هي معلمة، هي معلمة. She is aggressive. She is aggressive. إنها عدوانية، إنها عدوانية، إنها عدوانية. She is attractive. She is attractive. إنها جذابة، إنها جذابة، إنها جذابة. She is beautiful. She is beautiful. إنها جميلة، إنها جميلة، إنها جميلة. She is crying. She is crying. إنها تبكي، إنها تبكي، إنها تبكي. She is happy. She is happy. إنها سعيدة، إنها سعيدة، إنها سعيدة. No way. No way. مستحيل، مستحيل، مستحيل. No worries. No worries. لا شكر على واجبا، لا شكر على واجبا، لا شكر على واجب. No thank you. No thank you. لا شكرا، لا شكرا، لا شكرا. I am so happy. I am so happy. أنا سعيد للغاية، أنا سعيد للغاية. يا أنا سعيد جدا، أنا سعيد جدا. I am hungry. I am hungry. أنا جائع، أنا جائع. يا أنا جوعان، أنا جوعان.
I am able to run. I am able to run. أنا قادر على الركض. أنا قادر على الركض. يا أنا قادر على الجرى. أنا قادر على الجرى. I agree. أنا موافق. I agree. أنا موافق. أنا موافق. أنا موافق. I can swim. I can swim. استطيع أن أسبح. استطيع أن أسبح. استطيع أن أسبح.